La maison Dior nous a demandé de réaliser plus de 250 poteries pour les décors du défilé. Ça a demandé une mobilisation des 4 tribus avec lesquelles on travaille sur plusieurs mois. غنقي في الصباح نمشي نفطر ونصلي ونخرج نتملوكي ونفزيك التراب. نستعمل التراب سكينة، نجيبها سكينة، نجيبها دقة ونخدم به. إلا اختارنا ديك التراب هذاك ما نعرفوش نخدمو بخرى. Cette collaboration avec la maison Dior va donner une véritable visibilité à ces savoir-faire, dans l'idée de rendre possible une production continue pour ces femmes et donc des revenus qui contribueront à subvenir aux besoins des familles des femmes. التراب ما كنفزكوش كندقوه، كنجيبوه كندقوه وصافي كنخلطو مع ديك الفريش ونبداو الخدمة. يصلحوا لكلشي اللي بغيت صلحها للطياب والماكلة والماء والزيت والزيتون والكلشي. تسقي فيه من القنبورة من العين وتجيبها خوي أو رجع تسقي وخوي في الدار وهو يصلبوا يبقاو ما يسيلوش بزاف منين يصلبوا يجيو يرجعوا مزيانين. صافي كنخدم غير بيدي، صافي ندق هكا بحال الخبزة وكنصايب هكا. صافي الوالدة ديالي كانت كتخدم بهادشي وصافي تعلمت، يعني غير كنت كنجرب وصافي عادي يعني وصافي تعلمت. نجيب الماء في الأول ونجيب القوار المغرى ونجيب الشعر د المعيز ونجيبها حمار وندخل الحجرة ونجلس ندق ونبقى نزوق. ودابا ما بقى شاي قليل اللي بقى يخدم الفخار. دابا يقولوا ما خصهمش باعية وولادهم ما يخليهمش يخدموا ويكبروا وبنادم ما يموت وصافي ما يبقاش الخدمة بزاف عاشي 6 أو 7. كيعاونوني هكا في الصويب ديال التراب وداكشي يملسوا معايا وداكشي وصافي، يعني ما يعرفوش يخدموا هادشي، يعني ما كيعرفوش. La poterie ancestrale, c'est la poterie rurale féminine du Rif, donc vraiment du nord du Maroc, apparue 6000 ans avant notre ère, dont les techniques et les motifs sont très proches de ceux des origines. شي الموقرة نجمع كل شيء الكبيرة نقيها في الوسط وديك الربي الصغير نقيه مع الطروفة هنايا وهذا موين عاود نقيه مهيتها واش ما تجيني الموقرة عالية. منين نجي عليا ما تجيش مزيانة نقي اللوكيت كله يسرسر، نقي خشاش كله يسرسر. ما بقاش مزيانة ولا لقيت مهيتها ناعسين كلشي يبقى مغطي مزيان. C'est vraiment aujourd'hui la question de la transmission qui est en jeu, savoir comment on va valoriser ce savoir-faire pour pas qu'il se perde. Ce qui est assez exceptionnel avec Ouda, c'est que c'est une très jeune potière. Ça nous donne de l'espoir pour la poterie.